مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نوی۔ مل پووے تاں آکھیں اوکوں، جان جگر سوچا نوی۔ سب توں پہلے عید مبارک سئیں۔ سئیں خیر مبارکاں، سئیں خیر مبارکاں، تہاکوں مبارکاں ہوون ڈھیر ساریاں۔ تہاݙے چاہݨ والے، تہاݙے فالوور جیڑھے ہوسن، ظاہر ہے کہ عید دے بعد تہاکوں تقریباً پہلی دفعہ ݙیہدے پئے ہوسن، انہیں دی طرفوں وی مبارکباد۔ جی خیر مبارک سئیں، خیر مبارک۔ جی بالکل ایویں ہے سئیں۔ اچھا بادل صاحب، ہݨ تساں کیا سݨویندے پئے ہو؟ کوئی ݙوہڑا یا غزل یا کوئی کیا چیز؟ او چھوڑ تاں ڳئے، ول بھل وی ڳئے۔ بھل نال بھلیڑے کیوں تھیندن؟ کیوں تھیندن؟ او چھوڑ تاں ڳئے، ول بھل وی ڳئے، بھل نال بھلیڑے کیوں تھیندن؟ واہ۔ کر ہاں وچ جیڑھے زخم ویندن، اوہے دل دے نیڑے کیوں تھیندن؟ واہ واہ۔ کھا مونجھ ہے بادل زندگی ڳئی، نہ ہوون جھیڑے کیوں تھیندن؟ اوئے اپݨا روح نہ نکھڑݨ تیں، ونڄ آکھ نکھیڑے کیوں تھیندن؟ واہ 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 واہ۔ اپݨا روح اگر نکھڑݨ تے نہ ہووے تے نکھیڑے وکھیڑے نہیں تھیندے۔ جی جی۔ اے آپ ہی بندہ نکھڑدا۔ بالکل بالکل۔ واہ۔ اور ٻیا ݙوہڑا ہے سئیں جو اوکوں آکھیں قاصد اڄ ول آ۔ واہ۔ ݙے آن وعید سویرے تئیں۔ واہ واہ، جلدی ہے۔ اوکوں آکھیں قاصد اڄ ول آ، ݙے آن وعید سویرے تئیں۔ کر ہرج متاں خرچیج ونڄے، میݙی روندیں دید سویرے تئیں۔ واہ واہ۔ میں نہ بچدی دے بچ پوون، ساہ شیت مزید سویرے تئیں۔ کل آیو بادل کیا فائدہ، لنگھ ویسی عید سویرے تئیں۔ واہ واہ واہ۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ آوو ہی سہی، عید دے بعد آوو ول تے ول فائدہ تے کوئی نہیں سئیں۔ جی جی، بالکل سئیں، بالکل سئیں۔ اچھا بادل صاحب، ݙوہڑے ݙو ٻہوں ہی سوہݨے سوہݨے سݨوائے نے، ہݨ کیا سݨویندے پئے ہو؟ میں ہک نظم وچ لکھی ہئی سئیں۔ اچھا۔ اوندے ایویں ݙو چار بند، دوست ہک دی فرمائش وی ہئی جو ساکوں سݨاؤ۔ دوست دا ناں تساں گھن سڳدے ہو؟ نہ، کائنا۔ او، لکا ہے دوست۔ جی جی جی، انشاءاللہ۔ بس محبتیں کرݨ والا دوست ہے، تو انہیں کوں جو سݨائی ہاسے، او یکا سݨدے رہ ویندن ایہا نظم میݙے کولوں۔ واہ واہ، ول تے میں کہیا یار، جی ہاں سئیں، ضرور انشاءاللہ۔ جو نظم ہے سئیں وعدہ۔ وعدہ، ٹھیک ہے۔ اوندے ݙو چار بند ہن، ایویں تہاکوں سݨویندے ہیں جو تیݙا سوہݨا ٹھڳالݨ دا انداز ہے سئیں، ݙے دل کوں ٹھڳالے مناوݨ میں آیاں۔ واہ واہ۔ تیݙا سوہݨا ٹھڳالݨ دا انداز ہے سئیں، ݙے دل کوں ٹھڳالے مناوݨ میں آیاں۔ سدا نہ نکھڑسوں، نکھیڑا تاں تھی ڳئے، تیں آکھیا ہا وعدہ نبھاوݨ میں آیاں۔ واہ واہ۔ بندے سئیں جو میں لوہندا ودا ہاں تیݙے قرب کیتے، توں آویں محبت کریساں تیں آکھے۔ میں لوہندا ودا ہاں تیݙے قرب کیتے، توں آویں محبت کریساں تیں آکھے۔ میݙے صرف سکھݨے ٹھڳالے نہ سمجھیں، محبت دیاں تاتاں سݨیساں تیں آکھے۔ واہ۔ تیݙے ہتھ تے چوݙی دا چن تروڑ ݙیساں، تیݙی سیندھ تارے سجیساں تیں آکھے۔ واہ۔ تیݙے پیر عطریں تے کھیریں توں دھپسن تے حوریں توں پہرے ݙیویساں تیں آکھے۔ واہ بھئی واہ۔ میں لوہندا ودا ہاں تیݙے قرب کیتے، توں آویں محبت کریساں تیں آکھے۔ میݙے صرف سکھݨے ٹھڳالے نہ سمجھیں، محبت دیاں تاتاں سݨیساں تیں آکھے۔ تیݙے ہتھ تے چوݙی دا چن تروڑ رکھساں، تیݙی سیندھ تارے سجیساں تیں آکھے۔ تیݙے پیر عطریں تے کھیریں توں دھپسن تے حوریں توں پہرے ݙیویساں تیں آکھے۔ تے پھل رات راݨی گلابی چنبیلیاں، تیݙے ناں دے نسخے ڳلیساں تیں آکھے۔ واہ۔ منیساں میں تیکوں جیویں توں منیسیں۔ واہ۔ منیساں میں تیکوں جیویں توں منیسیں، تیݙا شوق شیریں پلیساں تیں آکھے۔ سروں چھوڑ ساری محبت مسیحا، توں مسکار کر چا الاوݨ میں آیاں۔ واہ۔ سدا نہ نکھڑسوں، نکھیڑا تاں تھی ڳئے، تیں آکھیا ہا وعدہ نبھاوݨ میں آیاں۔ واہ یار واہ۔ تیݙا سوہݨا ٹھڳالݨ دا انداز ہے سئیں، ݙے دل کوں ٹھڳالے مناوݨ میں آیاں۔ آہا۔ اور غلامی کوں سک ڳئے او کوہ قاف مد توں سکے، کہکشاں کوں سکایا نی بھلدا۔ واہ۔ غلامی کوں سک ڳئے او کوہ قاف مد توں سکے، کہکشاں کوں سکایا نی بھلدا۔ تیݙا روز رسݨ نصیبیں دی ونڈ ہئی۔ واہ۔ رسیماں تاں سہہ ڳئے، سہایا نی بھلدا۔ نہیں بھلدا، واقعی۔ غلامی کوں سک ڳئے او کوہ قاف مد توں سکے، کہکشاں کوں سکایا نی بھلدا۔ تیݙا روز رسݨ نصیبیں دی ونڈ ہئی۔ رسیماں تاں سہہ ڳئے، سہایا نی بھلدا۔ تیݙیاں تلخ شوخیاں، تیݙیاں شوخ ادائیں، تیݙے منہ دا مخمل ہلایا نی بھلدا۔ واہ۔ اور غلامی کوں سک ڳئے او کوہ قاف مد توں سکے، کہکشاں کوں سکایا نی بھلدا۔ تیݙا روز رسݨ نصیبیں دی ونڈ ہئی، رسیماں تاں سہہ ڳئے، سہایا نی بھلدا۔ واہ۔ تیݙیاں شوخ تلخیاں، تیݙیاں شوخ ادائیں، تیݙے منہ دا مخمل الایا نی بھلدا۔ واہ۔ تیݙی اکھ دا محور حیا شرم پاکی، حنا تن نشیلی لبھایا نی بھلدا۔ تیݙا ساہ جو مہکے کلی مہک پئی اے، کنواریاں کلیں کوں مہکایا نی بھلدا۔ لذیذہ محبت دیاں بے عیب لذتاں، مہارت دی رو ہے پلایا نی بھلدا۔ واہ۔ اور تیکوں تیݙے سارے او اقرار بھل ڳئن۔ واہ۔ تیکوں تیݙے سارے او اقرار بھل ڳئن، تیکوں یاد وعدے ݙیواوݨ میں آیا ہاں۔ واہ واہ۔ سدا نہ نکھڑسوں نکھیڑا تاں تھی ڳئے، تیں آکھیا ہا وعدہ نبھاوݨ میں آیاں۔ واہ۔ تیݙا سوہݨا ٹھڳالݨ دا انداز ہے سئیں، ݙے دل کوں ٹھڳالے مناوݨ میں آیاں۔ واہ، واہ یار واہ۔ مہربانی سئیں۔ تاں جو تیݙی مونجھ ماندا تے ادھ مویا کر ڳئی، تیݙا شوق جانی نچاوݨ تے آ ڳئے۔ آہا، واہ۔ اور تیݙی مونجھ ماندا تے ادھ مویا کر ڳئی، تیݙا عشق جانی نچاوݨ تے آ ڳئے۔ کہیں نال کوئی خوش کلامی نی کیتی، رلاوݨ تے آ ڳئے، رواوݨ تے آ ڳئے۔ واہ واہ۔ مہربانی سئیں۔ جو تیݙی مونجھ ماندا تے ادھ مویا کر ڳئی، تیݙا عشق جانی نچاوݨ تے آ ڳئے۔ کہیں نال کوئی خوش کلامی نی کیتی، رلاوݨ تے آ ڳئے، رواوݨ تے آ ڳئے۔ واہ۔ پیا منہ تے کیڑھی خوشی تار ݙیہدے، ولا منہ دی رڄ جو سکاوݨ تے آ ڳئے۔ واہ۔ پیا منہ تے کیڑھی خوشی تار ݙیہدے، ولا منہ دی رڄ جو سکاوݨ تے آ ڳئے۔ ایندا شوق کجھ نئیں، ایندا شوق سب کجھ، چٹے ݙینہہ دے تارے ݙکھاوݨ تے آ ڳئے۔ واہ۔ ایندا شوق کجھ نئیں، ایندا شوق سب کجھ، چٹے ݙینہہ دے تارے ݙکھاوݨ تے آ ڳئے۔ میں سکدیں سسکدیں سماجاں کرینداں، تیݙا عشق بالکل مراوݨ تے آ ڳئے۔ آہا، واہ واہ۔ ایندا شوق کجھ نئیں، ایندا شوق سب کجھ، چٹے ݙینہہ دے تارے ݙکھاوݨ تے آ ڳئے۔ میں سکدیں سسکدیں سماجاں کرینداں، تیݙا عشق بالکل مراوݨ تے آ ڳئے۔ کیتے مونجھ ماندا تاں دل مست تھی ڳئے۔ واہ۔ کیتے مونجھ ماندا تاں دل مست تھی ڳئے، لتاڑیا ہے مونجھیں لہاوݨ میں آیاں۔ آہا۔ سدا نہ نکھڑسوں نکھیڑا تاں تھی ڳئے، تیں آکھیا ہا وعدہ نبھاوݨ میں آیاں۔ واہ یار واہ، واہ واہ۔ آخری بند ہے سئیں جو، جی، جی۔ اوں درسال در تیں درازی نی کیتی، اوں ویران در تیں ٻہاریاں نی رہ ڳیاں۔ واہ۔ اوں درسال در تیں درازی نی کیتی، اوں ویران در تیں ٻہاریاں نی رہ ڳیاں، نہ رہ ڳئے تنازعے آوازے نگاہ دے، او ہک ٻئے دی کنڈ تیں سواریاں نی رہ ڳیاں۔ نئیں رہ ڳیاں۔ اوں درسال در تیں درازی نی کیتی، او ویران در تیں ٻہاریاں نی رہ ڳیاں، نہ رہ ڳئے تنازعے آوازے نگاہ دے، او ہک ٻئے دی کنڈ تیں سواریاں نی رہ ڳیاں۔ او موریں دیاں ٹوریاں، چکوریں دیاں ٻولیاں، او موریں دیاں ٹوریاں، چکوریں دیاں ٻولیاں، چسیلیاں او چہکیاں ہنگاریاں نی رہ ڳیاں۔ او کوئل دے نغمے تے بلبل دی چلبل، او سوہݨیاں سریلیاں انواریاں نی رہ ڳیاں۔ آہا، واہ واہ، واہ واہ۔ اوں درسال در تیں درازی نی کیتی، او ویران در تیں ٻہاریاں نی رہ ڳیاں، نہ رہ ڳئے تنازعے آوازے نگاہ دے، او ہک ٻئے دی کنڈ تیں سواریاں نی رہ ڳیاں۔ او موریں دیاں ٹوریاں، چکوریں دیاں ٻولیاں، او موریں دیاں ٹوریاں، چکوریں دیاں ٻولیاں، چسیلیاں او چہکیاں ہنگاریاں نی رہ ڳیاں۔ او کوئل دے نغمے تے بلبل دی چلبل، او سوہݨیاں سریلیاں انواریاں نی رہ ڳیاں۔ واہ۔ او سبزے صفا ہن تے سمرے وی سک ڳئن، تے شبنم تے او پہرے داریاں نی بھلدیاں۔ واہ۔ اوں باغیں بہاریں بسیرے نی کیتے، صبا سرد سدھریں تے ساریاں نی رہ ڳیاں۔ تیݙے ناں کوں روندن او گلشن تے گوہر، ایہا ڳالھ بادل ݙساوݨ میں آیاں۔ واہ واہ۔ سدا نہ نکھڑسوں نکھیڑا تاں تھی ڳئے، تیں آکھیا ہا وعدہ نبھاوݨ میں آیاں۔ تیݙا سوہݨا ٹھڳالݨ دا انداز ہے سئیں، ݙے دل کوں ٹھڳالے مناوݨ میں آیاں۔ واہ یار واہ واہ، اتنی خوبصورت نظم۔ بادل صاحب، کتنی عرصہ لائے وے ایں نظم کوں لکھدے ہوئے؟ مرشد سوہݨا سئیں، ڈھیر سارا عرصہ تھی ڳئے، تقریباً اے 4-5 مہینے تے لڳ ڳئے نے تقریباً۔ 4-5 مہینے؟ جی، جی۔ اے ویسے جیڑھے سݨ کے واہ واہ لئی پئے رہندن نا، انہاں کوں پتہ لڳدا پیا کہ 4-5 مہینے چ ہک نظم لکھی دی ہے۔ جی ہاں، بس بند ہن سئیں، اڄاں ہک ادھ بند ہے ٻیا ایندا، او ادھورا پئے میݙے کولوں۔ ٹھیک۔ ولا میں کہیں ویلے اگر میل ملیا ضرور ولا او وی سݨویسوں انشاءاللہ۔ ٹھیک، ٹھیک، انشاءاللہ۔ اچھا، بادل صاحب دی ہک مشہور غزل ہے، اکثر تساں اساں سݨدے رہ ویندے ہیں، بعض اوقات اوندی فرمائش وی کریندے رہ ویندے ہیں۔ میرے خیال وچ جتنی وی دوست تساں سݨدے ٻیٹھے وے، انہیں سارے اے غزل سݨی ہوئی ہوسی، اور میرے خیال وچ تساں فرمائش وی کیتی ہوئی ہوسی۔ او غزل اے کہ مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نیوی۔ اے بادل صاحب کولوں اے غزل وی سݨدے پئے ہیں، اگر انہیں کوں یاد ہے تاں۔ بادل صاحب، یاد ہے؟ جی ہاں، یاد ہن شعر تاں سݨے۔ اچھا، ایندے نال اگر ہک ݙوہڑا یاد ہووے تاں ول تاں مزہ تاں آویسی۔ ہاں، ݙوہڑا اے جو سئیں جو دل پیار کیتئی تاں حوصلہ رکھ، واہ۔ حالات وڳڑدے رہ ویندن۔ آہا، واہ واہ۔ دل پیار کیتئی تاں حوصلہ رکھ، حالات وڳڑدے رہ ویندن۔ واہ۔ بن بادل بجلیاں ڈھہہ پوندن، گھر بار اڄڑدے رہ ویندن۔ واہ بھئی واہ۔ سک ہووے ہاڑ دی ہس اچ وی، ہتھ پیر جرڑدے رہ ویندن۔ ہک بادل نکھڑیا نئیں تیݙا، سب یار نکھڑدے رہ ویندن۔ واہ یار واہ، واہ بھئی واہ۔ اور ایویں ہے غزل دے شعر جئیں فرمائش کرݨا پیا وے۔ جی جی، ارشاد۔ اور جو مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نوی۔ واہ۔ مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نوی۔ مل پووی تاں آکھیں اوکوں، جانِ جگر سوچا نوی۔ واہ واہ۔ جو نوکر ہاسے ہووں ہا پئے، پیریں سدا پووں ہا پئے۔ واہ۔ نوکر ہاسے ہووں ہا پئے، پیریں سدا پووں ہا پئے۔ منگدے تاں سئیں کجھ نہ ہاسے، لحظہ پہر سوچا نوی۔ لحظہ پہر سوچا نوی۔ واہ واہ واہ۔ اور آکھیا ہاوی ݙکھ نہ ݙیساں، سکھ دی کݙاہیں بکھ نہ ݙیساں۔ آکھیا ہاوی سکھ نہ ݙیساں، سکھ دی کݙاہیں بکھ نہ ݙیساں۔ عرصہ تھئے رلدے ودوں، سئیں در بدر سوچا نوی۔ واہ واہ۔ مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نوی۔ واہ یار واہ۔ مل پووے تاں آکھیں اوکوں، جانِ جگر سوچا نوی۔ واہ۔ اور شعر ہے جو سئیں، اڄ نئیں جیکر کل آ ویسی، بادل سڄݨ ول آ ویسی۔ ول آ ویسی۔ اڄ نئیں جیکر کل آ ویسی، بادل سڄݨ ول آ ویسی۔ گھن گھن ایویں بھالے تیݙے، لنگھ ڳئی عمر سوچا نوی۔ واہ یار واہ۔ مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نوی۔ واہ بھئی واہ۔ اچھا ناظرین، میݙی وی فرمائش ہے تے شاید ممکن ہے تساں وی سݨݨ چاہندے ہووو اے غزل، مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نوی۔ مل پووے تاں آکھیں اوکوں، جانِ جگر سوچا نوی۔ ہݨ ایں شعر دے نال یا ایں مطلع دے نال اجازت، انشاءاللہ زندگی رہی اڳلی دفعہ ولا کہیں اچھے جئیں شاعر نال ولا حاضر تھیسوں تہاݙی خدمت اچ۔ تب تک اللہ حافظ۔